السلام علیکم، کیا حال ہے دوستو؟ تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل مجید چولستانی، میں عبدالمجید، تہاݙا اپݨا ویر۔ پچھاݨ کر گھنو سئیں جوڑ تے، مہربانی کریسو یار، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، بیل آئیکن گھنٹی دبیسو تاکہ تہاکوں اچھی اچھی اساں ویڈیو تہاݙے نال شیئر کریندے رہسوں دوستو۔ اے ہݨ میں کافی سفر دور کر تے میں ہک روہی چولستان دے وچ ٹوبھے دے اتے اس وقت میں موجود ہاں۔ میں اتھ کے تہاکوں اچھی اچھی ویڈیو شیئر کریساں تہاݙے نال، تاں تہاکوں اولڈ ماحول، مقصد کہ پراݨے ماحول دے اتھوں دے حساب کتاب ݙسیساں سئیں ول۔ تاں ہیں حوالے نال اڄ تساں میرے نال ایویں جڑدے رہسو، تاں میں تہاݙے نال شیئر کریندا رہساں۔ تاں دوستو، ہݨ میں تہاکوں ݙکھیندا پیاں کیا بھلا روہی چولستان دے اتھوں دے لوگاں دے گھر کیویں ہن، یا اے کیویں رہندے ہن یا کیویں رہندے ہن۔ ہݨ فی الوقت اتے وچھوں، مقصد کہ عوام کوئی نہیں، ایویں رلے گھر پئے ہن، ٹوبھے رلے پئے ہن، مقصد کہ اتے وچھوں آبادی کوئی کائنی۔ تاں تہاکوں میں ہوں حوالے نال ݙسیساں، تاکہ ول انشاءاللہ میں ݙیکھدے رہسو، جڑدے رہسو میرے نال۔ اللہ حافظ، سوری، اللہ حافظ نہیں، تہاکوں میں بیک کیمرے نال ویڈیو کوں ولا ݙکھینداں۔ سوری یار دوستو، نویں نویں سے کم نواں نواں تھیندا پئے، ہولے ہولے آہستہ آہستہ سارا ماحول ٹھیک تھی آسی۔ ٹھیک ہے دوستو، میں ہݨ تہاکوں ݙکھینداں بیک کیمرے نال اتھوں دا ماحول، اتھوں دے گھر، اتھوں دے مکان، اتھوں دے رہائشاں، ساری ڈیٹیل میں تہاکوں ݙیساں دوستو۔ ٹھیک ہے دوستو، اے ہݨ میں تہاکوں ݙکھیندا پیاں۔ اے ݙیکھدے پئے وے دوستو، اے انہاں لوگاں دے گھر ہن۔ میں تھوڑا تہاکوں دور کر تے ݙکھیندا پیاں، ول میں تہاکوں نیڑے ونڄ تے ݙکھینداں۔ اے او اتھوں گرو خیری توں ݙیکھ گھنو، کوٹھے شروع تھیندے پئے تے اے ݙیکھ گھنو۔ جیویں جیویں کوئی ہن، اونویں ہر کہیں دے اپݨے اپݨے وکھرے کوٹھے اور وکھرے کوٹھے، ہر کوٹھے دے اڳوں اچے تھلے، اچے تھلے بݨے ہن۔ اے اڳوں ول ککر ہے، اے اڳوں ول ٻیا ہک گھر آ ڳیا۔ اے اتنے تک گھر ہن، او اتنے تک۔ ݙیکھو، ݙیکھو سئیں دوستو، روہی دا ماحول چیک کرو، کیا خوبصورتی ہے، واہ واہ، صدقے اللہ توں، کیا کیا منظر بݨائے۔ ݙیکھو دوستو، ݙیکھسو تے یاد کریسو انشاءاللہ۔ تاں اے ہݨ میں تہاکوں دوستو تھوڑا جیہا نیڑے کر ݙینا، مزید میں تہاکوں انہاں دے اتے ݙکھیساں بھئی کیا اتے لکڑیں سٹیاں ہوئیاں ہن، کیا کھپ سٹے ہن، کیا گارڈر ہن، کیا ٹیئر ہن، نہیں۔ اتے لکڑیں سٹیاں ہوسن تقریباً میرے اندازے نال۔ میں تہاکوں ول نیڑے ونڄ تے مزید اندر ونڄ تے ݙکھینا۔ تاں میں ہݨ ساری دوستو، ساری تہاکوں ڈیٹیل ݙیساں، ساری انشاءاللہ۔ ہاں دوستو، اے میں نیڑے آ ڳیا۔ اے ہے کوٹھا تے اے اڳوں تھی ڳیا تھلھا۔ اے ول ساوݨ دے موسم وچ گرمیاں ہوندیاں نا، اتے منجیاں سنجیاں، ہر شے، کھرکے دا ماحول، سارا کجھ اتے ہوندا ہے۔ تاں ہݨ سئیں بارشاں آندیاں نی، او وقت ویلے نہ رہ ڳئے، ساوݨ لڳدے نی، لوگ آندے کائنی۔ اے ہݨ ݙیکھو نا سئیں، سارا کچرے دا مال بݨا پئے۔ مزید میں تہاکوں اے ݙکھینا سئیں، اے ہئی انہاں دا تندور۔ اے جیندے اتے سئیں او روٹیاں پکیندے ہن۔ اے چیک کرو دوستو، اے تندور ہے۔ تاں اے ول انہاں دا تھلھا تھی ڳیا۔ اے ݙیکھو نا سئیں، سارا ٹٹا بھڄا پئے، بارشاں نال گھرلاں پیاں پئین۔ اے ہݨ میں تہاکوں ایندے اندر ݙکھینا کہ ایندے اتے کیڑھی چھت پاتی ہوئی ہے۔ اے ہک چیز تہاکوں ٻئی ݙکھینا دوستو، اے تھلی جی نظردی پئی ہے، اے ایندے اتے گھڑے شڑے رکھیندے ہن۔ اے گھڑیاں دی جاہ ہے، دلے۔ تاں اے ہݨ میں تہاکوں ݙکھیندا پیاں اندر کیا ماحول ہے۔ اتھے گݙی کھڑی ہے، اے ہوسی کھرولیاں دی۔ تاں اے دوستو چیک کرو، ݙیکھو اے نکے نکے سورے بݨے ہن وچ، تاکہ کوئی سامان سمون رکھݨ واسطے۔ او وچ سورے وچ کوئی شاپر پیا ہے، پتہ نہیں کیا ہے۔ اے وچ گھڑے پئے ہن، ہک گھڑا ہے، ہک مٹی ہے۔ تاں اے ایݙلے چنے نال چیک کرو سئیں، اے سئیں ہک ٹائل اٹاں دی سلف جی بݨی ہوئی ہے۔ اے اتے چھت ݙیکھو سئیں، اے سئیں کرہیں دی لکڑ پاتی کھڑی ہے دوستو، اتے کھپ ہن۔ تاں اے ول گارڈر سٹے کھڑے ہن۔ اے کم سئیں ماشاءاللہ بہت پکا ہے۔ تقریباً ایندی 15 سال گارنٹی ایں چھت دی، اے کݙاہیں نہیں ویندی۔ اے لکڑیں 15 سال تاب آویندین۔ کوٹھا مضبوط حفاظت لمبیندا راہوے، اتوں چھت تاں اے سئیں مضبوط رہ ویندی ہے چھت۔ اے دوستو ݙیکھ گھنو، اے اڳوں ول سورے ہن، اے دروازہ ہے۔ دروازہ ݙیکھو سئیں، انہاں ݙاٹھ پاتی ہے، ݙیکھو روہی دے وچ کچیاں اٹاں دی ݙاٹھ پاتی کھڑی ہے، مضبوطی چیک کرو۔ اور پلکار ݙیکھو گھمی کھڑی ہے۔ کیا بات ہے، واہ واہ۔ اے اڳوں ٻیا سورا ہے۔ اے ٹھیک ہے دوستو، تاں میرے کوں لڳدا ہے ویڈیو ٹھیک ہے دوستو، ویڈیو میرے کوں لڳدا ہے کافی لمبی تھی ڳئی ہوسی۔ ہݨ ݙیسو مجید چولستانی کوں اجازت، ملسوں نیکسٹ ویڈیو میں۔